جی شرمندیں چاروکاں، گوشداروکاں، اے وقت مئے پروگرام ایمنی ءِ بنہشت چہ گوادر سٹی نیمگا شنگ و تالان بیگا ایں۔ من آں شمئے مہماندار اسلم تگرانی۔ مرچی مئے گستائیں بنگپے کہ آ راجمانی راہبند، بلوچی ءِ ٹرمے، دیمترا بگندے بیشی۔ انسان ابرم ءِ تہا ایوکا زندمانی گوازینت نہ کن، آ دومی مردماں گوں زند گوازینگ لوٹی۔ اے ردا درستاں پیسر آئی ءَ کہول ءِ واستگ مندی کپی، ہما راجمان ءِ ٹکی راہبند توانا و محکم بنت، ہمک چک آ راجمان محکم بیت۔ یک بانداتے ءِ بندات چہ مرد و جنینے ءَ یکے دومی ءِ جوڑشت ءَ بیت۔ ہمے مرد و جنین پت و مات، چک و چلانگ بنت۔ راجمان ہما وہدا ردوم زیریت، دیمروی کن کہ اے مردم وتی حقاں، یکے دومی حقاں پیلو بکننت و بزاناں۔ اسلام مردماں یک جوانیں راجمانی ءِ تہا جوانیں زند گوازینگی ءِ سکین ءَ دنت۔ مردم یکے دومی ءَ گوں ہور بنندی، یکے دومی ءَ گوں مہر دوستی بکن، پت و ماتانی حقانی پیلوی ءَ بکن، مردین جنین ءِ حقانی خیالداری ءَ بکن۔ اے ڈولا، اے وڑا یک راجمانے، یک سماجے ایمن بیت، وشحال بیت، توانا بیت، محکم بیت، آسرات بیت، پر رچیت، ایمنی بیت۔ نی بگندے، شما سرپد بیتے کہ مئے موضوع حقاں۔ آ یکی دومی ءِ سماج ءِ راجمان ءِ تہا یکی دومی ءِ حقاں چو پیلو کنگ۔ جی شرمنداں، اے وقتا کہ استیں، دنیا ءِ توکا، مئے کرا ما بلوچ اسپیشلی مئے پت کماش کہ آ پیر باں، پت ہما طرز ءَ مئے، پت اگاں پیر و ناتوان بی، بلوچاں گوشتا چک ہما طرز ءَ مہربان بی۔ پت پیر و مات مکہ، بلوچاں مارا، مئے پت و پیرین مارا ہمے سوج داتا۔ نی بیا بلوچاں اے وڑ گوشتا، اسلام چی گوشی پت و ماتانی حقانی پیلوی بابتا؟ قرآن مات و پت حقانی پہازوکیں۔ حکم زیری ءَ چوش فرمانا داں، وقضى ربك ألا تعبدوا إلا إياه وبالوالدين إحسانا إما يبلغن عندك الكبر أحدهما أو كلاهما فلا تقل لهما أف ولا تنهرهما وقل لهما قولا كريما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا۔ اشی رجانک اے وڑیں بلوچی ءَ، او تئی پروردگار ءَ صاف حکم داتا کہ شما ابید اللہ ءَ دگہ کسی بندگی و عبادت ءَ مکنے۔ گڑا گوں مات و پت ءَ گوما احسان بکنے۔ اگاں تئی ہستی ءَ، بزاں کہ تو ہست و حیات ئے، چہ آہاں یکی پیراں سری ءَ برسی، پت یا مات کجام یکی پیراں سری ءَ برسی، گڑا ولا تقل لهما أف، قرآن گوشی کہ آئی ءِ دیما اف ہم مکن۔ اف۔ نہ آیاں ہکل ہوڑو بکن، گوں آیاں شریں ہبر بکن۔ آیانی دیما گوں عاجزی ءَ، گوں دوستی ءَ وتی باسکاں جہل بکنیت و دعا بکنے کہ پر آہاں کہ اے پروردگار اشانی سر رحم بکن، انچو کہ کسانی ءَ اشاں منا رودینتا۔ اے آیات سورہ بنی اسرائیل ءِ 23 و 24می آیات تاں۔ مڑاداراں، شرپداریں چاروکاں، قرآن گوشی کہ وتی مات و پتاں اولڈ ہاؤس ءَ مبر۔ پت کہ پیر بی، آئی ءِ جاگہ اولڈ ہاؤس نہ ایں، بلکیں کسے آئی ءِ جاگہ کسے سینہ ءِ سر ایں۔ آئی ءَ را دوست بدار۔ آئی ءِ دیما اف ہم مکن۔ واجہ عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ گوشی کہ من واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ چہ جست کو۔ چی؟ من واجہ محمد صلی اللہ علیہ وسلم ءَ جست کو، کجام عمل اللہ پاک ءَ درستاں چہ گیش دوستریں؟ واجہ ءَ پسہ دات کہ نماز پہ وہد ءِ سرا وانگ بہ بی۔ من جست کو، پدا گوشتی کہ گوں وتی مات و پتانی کرا نیکی کنگ بہ بی۔ شرپدار، من گیشتر ہر حدیث ءَ کہ کوٹ کناں، جہد کناں کہ آ بخاری شریف ءِ بہ بی، پرچا کہ بخاری شریف ءِ حدیث اتھنٹک تر۔ تو اے بخاری شریف ءِ حدیث ءَ کہ عبداللہ بن مسعود گوشگ ءَ کہ کجام عمل اللہ تعالی ءِ کرا درستاں چہ دوست تریں، واجہ فرمائنت کہ نماز کہ آ وہد ءِ سرا وانگ بہ بی۔ نمازانی اولی وہد کہ نماز کہ وانگ بی، آئی ءِ کسیں شرف باز ایں۔ تو ہمے رنگ من پدا جست کو، گڑا آئی ءَ گوشت کہ وہ وتی مات و پتانی کرا کسیں نیکی کنگ بہ بی۔ جی شرپداراں، جاہلیت ءِ نزانتکاری ءِ دور باریگا عربانی تہا انچیں دستور و رہبند ہم ہستا کہ آں جنینانی حق جنی کو یا کہ آہانی سرا ظلم کو، بلے چوش کہ اسلام ءَ دراہیں مخلوقاتانی واسطہ انصاف ءِ دین ایں۔ اسلام وقتے کہ اتک، آئی ءَ را ہما قبائلی نظام، قبائلیت، لادینیت، جہالت، آئی ءَ را کسے ملیا میٹ کو، گو کہ ہما بہترین چیز کسے آئی ءَ را کسے آہاں را بچینت۔ اسلام ءَ را عرب کلچر ءِ لہتے چیز ختم نہ کتاں، چوش کہ دود ربیدگ ءِ بازیں چیز کہ استاں، خیبر ءِ تہا کسے بازیں کلات استاں، آخر دگہ بن گپے، بلے اسلام ءَ را درستیں چیز ملیا میٹ نہ کتاں، بلکہ ہما کسے عریانی، فحاشی کہ استیں، حق جنی، حق شناسی آن ءَ را ختم کو۔ اسلام ءَ دراہیں مخلوقات ءِ واسطہ انصاف آؤ، پرچہ کہ اسلام انصاف ءِ دین ایں۔ پمیشکا آ ہچ انسان ءَ را حق جنی ءَ نہ منی۔ مرچی ہما قوم کہ آ گوشاں کہ سے ما مسلمان مارا تانا جناں، یا کہ مسلمانانی مئے وتی قصور ایں کہ ما حق ءَ را جنیں۔ نہ، بلکہ قرآن حق جنی ءَ را نہ منی۔ اور مخلوق، اوشی کسے مخلوق ءِ ہچ وڑیں حق جنی کنگ مہ بی۔ آ انسان وتی جاگہ یک جنگلی یا یک صحابی یک جنگلی ہیکار چست کو کسے یک دگہ جاگہ ایر کو، اللہ رسول فرمائنت کہ اے جنگل ءَ را کیا اے پریشانی داتا ہے، کیا را دکھ داتا؟ و ترا اے حق کیا داتا کہ تو اشی ہیکار چست بکن، دومی جاگہ ببر؟ تو ہما ہیکار، جنگل ءِ ہیکار چست کو، تو ہما قدرت کو وقت ایر کو، ہما اے حق وقتے کہ اسے آ اودا آئی ءَ را پری پری وتی بند کو۔ تو اسلام اے وڑیں دینی، آ ہچ وڑیں حق جنی کسے نہ منی۔ یک مات و پت ءِ بد گوشگ ٹوہیں ردی و بلائیں گناہے۔ واجہ بیان کن کہ مزنیں گناہ یکی مات و پت ءَ را رد گوشگیں۔ مات و پت ءَ را نہ منگیں، مات و پت ءَ را رد گوشگیں۔ اسلام ءِ تہا مات و پت ءِ شرف، احترام، درجہ سک باز مزن ایں۔ باید انسان آیانی دیما عاجز بہ بی، پہ آیانی گوما مہروانی ءَ گوں پیش بہ، پہ آیاں لک و پاد بوشتی۔ چہ ہمے رنگا واجہ حارث رضی اللہ تعالیٰ عنہ یک صحابی ءَ گوشی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم ءِ فرمان ایں کہ آیا سئے زنڈیں گناہ چہ شما سرپدی مدیاں؟ سئے بلاہیں گناہ چہ ما شمارا سرپدی مدیاں؟ ما جست کو، ما گوشت بلے، اللہ و آئی رسول الم مارا سرپدی بدے۔ واجہ درائینت، اللہ ءِ ہمراہی ءَ یک ایشیں کہ اللہ ءِ ہمراہی ءَ آئی ءَ را ہمٹ مکاں، بزاں کہ شرک مکاں۔ دومی مات و پت ءِ نافرمانی ءَ۔ شرک ءَ چہ پد مستریں گناہ کہ استیں آ اللہ ءِ مات و پتانی نافرمانی و دروگیں گپ و دروگیں گواہی ءِ دیگ۔ مروچی من تو کہ استیں گواہ، ہر چیز ءَ کہ منی تئی پاد مان گیشی من تو گواہ بیں۔ گواہی دیگ اسلام ءِ تہا سکیں بلائیں چیزے۔ تو باید کہ ما چیز ءَ را گندیں راستیں اندازہ را گواہی بدیں۔ نعوذ باللہ ثم نعوذ باللہ کسے ما بہا مہ بیں۔ مرچی باندا کسے باز مردم باز جاگہ بہا کوٹاں روت ایں کہ استیں بہا بی تو گواہی داں۔ ای حساسیں معاملہ اے۔ ای سکیں حساسیں معاملہ اے کہ سئے مزنیں گناہانی توکا کسے یک گناہ ہمیشیں کہ کسے دروگیں گپے گواہی دیگ۔ بیا کہ وش قسمت ایشی کہ بخاری و مسلم حدیث ایں۔ اے حدیث بخاری و مسلم حدیث ایں کہ اولی کسے اللہ را کسے حارث رضی اللہ تعالیٰ عنہ چہ روایت ایں، اوشی کہ سئے زنڈیں گناہ، سئے ٹوہیں گناہ کہ آہاں یکے ایشی کہ اللہ را ہمٹ کنگ، دومی پت و ماتانی ناپرمانی کنگ، و سیمی دروگیں گپے گواہ بیگ۔